عليك وخرا على كسك يا قحبه. كل خرا مو نوتيلا أنا، وحزر 3 سنين ما أعرفك. انت أعرفك من كم يوم، أعرفك لما أنت ليش وسخ كل خرا. وليش مو يعني مثلا انت نوتيلا. تنيجين انت بلاعة عير؟ لا، مو بلعتك حياتي، كل خرا. انت بلاعة، يعني تحبين العير، تمصين العير انت؟ لا، ما أحبك، أنت تحبه، شكلك يعني خبير. يعني انت قحبه. لا، أنت أمك كمان. يعني انت اني تونس من ورا من طيزك. لا والله، أنت شكلك خبير بهالأمور، ما أعرف عنها شي. يعني انت تمصين العير، شلون تمصين العير؟ أنت الخبير في الموضوع حياتي. لا، انا اعرف البنات هي تمص العير يموطن. هلو حسون، بلاع الكيك، كيفك؟ ها شنو؟ صديقي حسوني اني العزيز. حسوني اني بيك بالخاص. لا، سووها فيك، لا سووها فيك حبي. يعني انت افتح دعم تشيلي. الجروب، اريد ادعمك يا شحاد. انا عندي الشحاد قروش العراقي. بقش شعر، عندي قروش بقش شعر راسك، قروش عندي بقش شعر راسك. الشحاد العراقي. انت مبينه دوده، دوده انت. شو راح تسوي لنا موقع اباحي هون حسوني؟ لا لا، مو هي دوده، هي لا. دوده. لا لا، ذي مو اللي في راسي، في راسي. كيفك انت ايش جمال؟ رايده؟ انت ايش رايده؟ من الاخير. ما اريد شي. انت نفسك فراوله اللي قبل شوي بلكتك، مو؟ إيه، ما بلكتني، انا طلعت وتقول انك بلكتك. كشفتني، بس انا اللي كشفت نفسي. بلكتك، لا حضرتك، رحت اقدي تقدر انضم مره ثانيه، اذا انضميت قدرت من حسابك هذاك الجروب اشيله واحوله الك اذا انضميت. شو بك؟ شو بك؟ فهمني. سمعك جمال اسمه. حسون.